Satan de sortir sa rive. Ah, c'est bien. Adega, Chris Kujraba. Hein? Ma coco, à côté. Quoi, ma lente, à côté, chez Kessessim. Waqti islan qaatay waxa u sheegay laakiin waa kacabsanahay day dhaafay adigana hadda ma u sheegan day adiga waa wax lagu baraade wallahi cabsiya dareemo ya wiil yar dhalinyarada waa wax waa family in moqta adiga kan yarisku ilaabeyade sheekaysku ogaata waxa aan adaan ka shaqeeyay beega dhan waayay waxa ogaabaadisay waay bilow aan ku sugan idagaysu hadon ku waa ku dhe ma ka xasmine iga atkee ya lagu sheegay taay Baby. Hey, baby. Hey, that's it. That's it. What can I do? een waxay dheer noqday qabiilkiisii wixiisii ina soo ogaanarnaa haye marka u tagay u laabtay waan u sheegay aan dhahay milk familkaas ka soo jeeda qeylida ee ugu qeyliyeen ha ilaahay uu ogaa waan ugu qeyliyay saad sax marka waxay dhahayn milkaas nama soo galo habeen nama soo galo maalin nama soo galo abo haye iga atkee ya haye قادر معاً إيور حارضها كورة قادر والله وفي عنا ما شاء الله لكن قادر رتاي دين بل هذا حارضها كورة وفي عنا والله الحمد لله أي. إيور أنه كورة قادر ملبس ذي يلمهي حارضها كورة يحبر صلاه بي أنا إير ما كلمة بيلان باني كليك يا قادر وفي عيني آه ما يويحي بان اسكو اسكو خلخل ضياء اسكا حارض مكعب شو بطاي ديب مالان مكعب شو بطاي بي ساس مقطع صح ايوه راح حالها كورني يوح برشلاد ما شاء الله ميل فعلا المره صح برشلاد هي دي بعت من جرتو هذه سميره واو والله هذا الشيء ها واقصد ادنا والله هذا الشيء سمعني هو هذا هذلنا يا احنا وي يشكت صح احنا وي ايدمي هي يشكتي انت دي ما اسكل معناه ان شاء الله ما هران ودي بعدي الى هي اسلا دونتونانيو وي صورتي قال قلت ان احنا صح ana ilaahay u dhameyn karo guurkan iyo qolo taadeerka inuu yelay malabsade hawshan walaal kale hada isku fiican tii inuu ka yelay ilaata wallahi malabsade nin yelaya farmanaan iyo wax la'aan iyo ma anigu nade kulli gabadheeda la soo qortay oo saaxiib ahaydeen noloshayda ka warqabtaa saxaa inaan ahay oday dhool yare inta adaris ahaydeen gabadhiisa saaxiib ahaydeen hawshaydan kulli de adiga gabadhaydan baa horay u soo dhalatay qaada dhigay sax hawiyan gabadhaydan oo gabadha aad u jecel baariya adigana kulli dhibaato kugu ma ogi horan u yiri samir ay gabadhu waa gabadh baariya oo gabadhu naaysan oo gabadh degan laakiin ninka adeerka waa baa nin loo gali karo aan ahayn malabsade waa nin aad u kulul oo aad u kalifsan marka de kulli waxay u tiri samiro ima insha Allah sidii kale alaqdiga samiro waxay u tiri abu mar hadii gabadhu ina rabto adeer waxa ma aha adeer waa loo gudbi karaa sax laakiin adeer waa meesha ugu dambeysay ee hawshu si kastii macnaa adiga iyo aniga iyo samiro ku dhameyno waa meesha lagu biyeeshoonayo aakhirka u dambeysay sax lagu weydiisanayo sax
إلهي نادي شقير لحنا وغدي إنه سنحوا إنه وقت كينين وصن إن شاء الله بلادو هذا حال ذاك ور يور هذا هاي الساعة أو شو سيكو وقت هاي والله ما إن شاء الله أنا كله أنا وكسو كارم أنت كسو فكر مثلاً صح يعني سو أنا سألتا ويكاكو أنت ها والله الله قيرا قديكو أنا مركه روحان صلاة واحد صورت قليه ما أير معان أير هذا مركه بحقول الله تهوش إني ساعة ولا ما نيس ساعة أنا حتى إلى تها إن شاء الله سيد قير لا قديكو كل أنا وحي أدي قبل ده سوتش إنسان ديني ماي وأوكي إن شاء الله أنا وحي ترني سيد قبل ده إذا أو ثلاثة إذا يقولي جي جي يفرح ده إذا وحب إذا هيد حتى أنا الحمد لله صدق بين قرن سافر حدو إن شاء الله ثلاثة قرقة عني يا كبرنا كل بقى هذا اللي وريك دونه السلام عليكم السلام عليكم قب أي شارب ستاي وانين اي قبدي دهان اي بل ستاي حال دكور ورنيو والي سواي بل حال دكور نوالا كلام الرشقولي حال دكور ورغالان ما جيرين iyo wad ogtahay wadankan waa iska dibbadin yahay oo qof markuu imaado waa iska mashquula ma garad noo waa fiican alhamdulillah bil khairisiin oo xaaladii ka warano ciyaalkii ka warano maamadii say tahay oo bal xaalada waa fiican yiin soomaa ما شاء الله نيو حان ربي مال ويد بان حان أروس غير كان تجيو قبل يرو ينش شارب وعيلة يضحي وواجي أنا وقاعد يريد بهاد ويناتي بان أركي ما قرت مركانيو هدي عادي أنا كل هدي نينا صفة عن واقع إنه فاميلي سيرير كيس عيال كيس دمانا عن هذا واقع أنا يعطي ما قرت markaaniyow de gabadhaas ha oday sharbo gabadhaas aan kaaga fadhiya ma garatay gabadhaas aan kaaga fadhiya oo hadii waxa lahay waxa garanayso yaa la guursada waxa garanayso ku dhalay ma garatay shaana sodo niyo waxa kale ku sheegay keba halka gabaran dunida ka qabay ma la socotaa waan garatay waan garte faam gartan umaleen niyo waa halka gabadhaani la shanay si fiican iyo si fiican marka wuxu isla waayayna insha Allah arintaas tii inaan soo dhameysaa ayaan rabaa gabadha miyad soo weydiinaysa mise adiga ka odeynay ma yataas anigu daa walwala ka qabinnaa adeer taas anigu daa waxaan soo dhameynay adiga tayar un iga u dhanka ha maayo waad igu ogaanaysaa insha Allah wixii maaragtay macluumaad ama maaragtay kharashaad oo maaragtay adiga iyo gabadha iyo dhamaan family-gana maaragtay suuriyadiina waa xawaaladaad ka arkaysaa insha Allah sida ugu dhaqsaha badan Allah insha Allah hoos islaam waayo meeno soo diyaariya waa wixii gabadha dhankeedana ana kulsooni badan ku qabo waxba ka filan gabadhii insha Allah menu waxa tahay in culaysaa tahay aad baan ku waaqanaa marka in la soo dhameeyo rajina insha Allah aniga waan iimaanaa insha Allah sida ugu dhaqsaha badan marka aad iyo aad baan ku salaamayna insha Allah insha Allah inta oday new in lagu yimaado aad ugu iimaanaysaa insha Allah waxa uu ma halaabaya ay ay ku wow assalamu alaykum wa alaykum assalam rahma idan kale deshalayna waxaan maalay wuxuu ahaa shushiyay xoogay sax hanti meeri talay majri maanta waxaan ku dhaqdoono aan saxad ku guray doono waxa weeyaan waa xoogayga
وحلا ما هرانك وإلى هي السين وحوجي إن شاء الله أسقى ما هو قبتري بحيث أن بعض تمر تيدنا عن كوجو كيني أن كوجو صو مالي بين نقصت أصلا ما يو other baby هي other baby أن هوش يعني تحسينه هان إسا هاي إن شاء الله إن شاء الله مركا واحد يلا إسا ما عنده حالي لهذا البطن هان بحشو مر بطن بينه كل من دونا إن شاء الله هوشنا ما حكى وده هذا البطن هان بحشو وما ما هسوا ماليات هذا البطن هان بحشو معنا هذا الكو حاول إنسان إنه قاف ناضو مرتنا أوكي ويشو مركا إن شاء الله هذا الكلام من مرتلي الله أكدي قو aynu sharayna kulan dambe adiga gabadhina kulada haws sidaad u wadeen oo wada anuguna digarab taagana anuguna waxaan digarab taagana kulay weyn kooda hadli doona ninkii malab sida adeerka aha waxaanu labadeenu inu kulada hadda talada waana mid sax hatta inaan tahay muhiim ma labada danta wadale waa inaan labadeena markaas sidayn u wajihi lahayn iyo qaabkan u tagi lahaa iyo wixii talaad ugu dhaantood isiin lahayd intaba waynu isku wareysan doonaa saasayn isku ognaa insha Allah saasana inoo balana guriga gurigaaga insha Allah sidaad u iimaaneysaa iyo saad saaxib u ahaydeen gabadhayda umad u ahaanaysan hay waan ka sii tagaa tartan insha Allah soo dhaw wixii dheen habeenna lama soo galo maalinna ma soo galo wiil walaalkay ina garneys ma garnaayo waa baligi cilcelii ba kowbooyga siin gaari maanta sababtoo ah wuxuu dhahaa ninkaas noocaas ah aan bareer liita ka soo jeedan nama soo galay dhahay mana ku raba habeen ma ku raba maalin ku ma raba baby markuu xarawaa yaani adina adi way jeceshaa anoo ku jeclahay waxa rawaa inay si kii imoodid ciddeedii ciddaada isma geeyaan that's why aku lahay ku dhahay iska keelo adigoo nigu xumaaneeyay qasab oo xumaan aanay sababtoo xiriirka aan soo jilaynay intaas sano wanaagii iyo nafteeda dhan aan ku siiyay oo weligeey wax alaal waxa indhaha marka igala hashaa aan ku dareemi jiray haa aniga niyiistay inaan maartay xaaskii aan noqotay haa ilaahay iska keylo sidaas fudadka badan sidaan ku ilaawane baby aniga boo ku jeclaa aniga boo ku noobayaa adigu waa ii loo okay go'aankaaga muxuu yahay ina iska keeloodo sababtoo aan reerkayga daa u tagtaxtaa kuma cafinayaan afkii shalay ugu dhaysay aaway kartidii aaway maxaa familka markaa ay tageen labada dhinac ka kala galeen maadi hadii go'aan ma gaari kartid miyaa noloshaad xor soo muutid waayna u sheegaa la socsiyo waayo go'aanka kaliya ma qaadan karayo maadi horta inaan tirada aan dhalo maryanay مريم أبا صار صار في كان أي كان إيه وأنا بسيتها في أنا عم نسيتها عفوات كاي ما شاء الله ولاي أي تكون في أنا كل كن ما شاء الله ما أنت عارم بابو يا رب هاي أبا قبل مركي كان قرتن لو أقتاي وحيا الله لو قبعني لقن كنا جو أقتاي ولا سوعتها صح قبل ماش خوان قرتو إنه عبيد قبل ننقص حرة في عن نين آ ها أبو معن ها نين وناكسن بقو صوح علي أب أبا أنا نين ديار موي حلي أقرسي وانا وحدي قد مجوغي ولو عيرا إنا وقت قاتوا باهنا أبا واقرتي حلي قد لقن كنا قلو قرسي جيرا ما قرت ما يا أبا أنا ديار موي إنا قرسي عديك نولش الحرس وموتين يا أنا نولش الحر وواهي أنا نفتي نولش أبانك وقرع صناعي وحوال بحدي الدون كان كونك يا ليار كانوا أبانك عدورنا ما فهمتي خوفك بالعدن كانوا حافي عن قعان يو حافي عن يو بلن wax ka fiican malaha laakiin laba shay inaa walaal aan iska qabteen ee wax lagu shishay inaa qaadatid waa laga fiicayaa waxna inaa ila iimaaneysid walaal ma ka filinayn ani waxa inay ii siiyeen oo maleeynaa laakiin hooyadii ani hooyo waxa waay oo ad adag waay walaal bilaay walaalkii uu ka sii daran yahay baby aan waxa ku diidanay inaa yaan dhibaato kugu soo gaarto madaxeega dhageyso dhibaato ka weyn ma jirto ma ku wanaagi iyo jacayl intaas aan soo dhisay ya inaad aniga maanta iiga tagtid adigana ay dhahdid afi msaamax aan kala qaadano isma geyno qabiil darteed oo wax yar inaad iiga tagtid laga yaabaa midka adiga maanta ku dhow wax uu ku qaban karin inaan ku qabto laga yaabaa maanta xanuun walba adiga amaraysid inaan kula wadaaga laga yaabaa keligaa mi jeclaa aniga waa ku jeclaa qalbigaa ka gubanayaa
ما أنت نحلي لهاي أنا حليت كنا ومرتي أنت هالسنة كل سنة يو ناجي يو وقتها تروح بنا أو ولاجنا أو حليت إسكي لو فرق يوم كيلو هرت واحد أغلى كلا يا الرامكاي أنا يفهم الكيك already قرنة كومشي جنانة مرة هناك قا أنا يفهم الكيك مرة هرة يا ولا شيء ولا الذي هو يدي هرتي تاجنا وعم كده هاي أنا يفوع اسمان ناكل مرة وعم كده مرة كم كمان في ذا عم كده ما فهمتي؟ فيزن كأوده وحوي كرسوني أدم كوقبو أيه وحيلين يرى وحيلين نحتس ثيراس واي ثيراس مارتي وحوي إن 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 لما قلي كرو مارتي حتى كورساس واي أنت واي بقول طبعا أري أصلنا اللي كناك ولي كل مو ذا يعني ما نقدر من حتى وعندي جرمية وهو كرسوني قف بلادن أنت لو كرسوني مس أنت وحسام بديني فحسوا جبر مارتي ما قام بيكو هذا طمعهني قف أغلب طبعا عندي جري يا بجي سو أدي مو ميجو أجين قف هنا أح قف أخذ بدن ها سو يجو مو yes. لكن جو أنا كان جو أنا أنا أح أو أنا حقي كي ماذا ما أوكي حاجة هادو أوكي حاجة هادو كي من أنت نجوا زعنة دي جو أنا فميلي وا أنت نمرسي فميلي كي جا مو كو جا عن سير كري جو أنا فميلي وا سا إفهم بليس وكبر يا سا دون تنو قادو جو أنا فميلي وا بليس بيبرو إفهم ليه صار مدام كوشيكا؟ والله صار معقول ما خفت ما خفت دمرة هنا يجعش هنا لا يدان كدري ما لكن فهمت كوينة أنا أتقع أنا فهمت أتقع يو سيدي ما أرتي خفين أو كلا أولها الله يا بلادنا ذاك بحسن هذا جديد أنا واركينا هذا إيلانا واركينا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. ورين عادل. وما ورا الله. وليور. ووعري ما هو حبيبي ود. هاي. يا. حالتك ور. ووعنا ورا الحمد لله. الحمد لله. أدب أمبرا غيسنا إلهي مهدي. إن شاء الله. هيا. تو هنا جيب بندرس هين. هيا. إن بطلنا خير وأقد جناين. نعم. إيه وضم بايك هسوق الشيء. دن. دن. واجر. بعمل بسلو. هيا. بايك هسوق الشيء. نعم. أنا دولة يرى. والله قرنا الساعة بعدين يك أسوقش رك رك ده إن هذا لو تنتهي يك أسوقش وحويان وادن سو تشرينا واقر تن دل معناها سعونا يصي أو صومالي أما إسلام كده كمانه وي ويان واقر وادن قبط قبط وادن قبط قبط واقر قبط هذا كه أطهى ها شو شو واقر بنكهرب يا ذن وان وضع هذا الله أمرك هم ويل كيف دربت ويل بمرة أنا يا دار فوائد ما ربطه ما هيك هاس ميت خير لما ها أنا يسور ربي هذا ما لبسدو أنا يسور ربي كبار نوان وضح ضلي أول شيء إذا نوردن طهي الدوي لهي كائد معي حويا عندي ماشي أي كوسو بيش شبان يسو وأقول تيجون عندك وأضيع الهرك هذا كوسو لي إن كان كارح حاجة وضحه وشاس هذا ونضيف وضيس وحنوش عدنا ووح خير لي وأقول حلاله نندق كرانا هاي نندالي كرانا هاي ده وابن دلوقتي وقبل ده يدي عيدو ولا وقف سد هذا هاي صي شيء ما انت نقتانك بان أسرع لا إن نبقو واقف إن هذا لو أنا قبل ما وانو هذا اللي قبل ما إنا تقول ستين مو يعني كل أنا أنا أبغى أسأل عن كو إمادو كولا إمادو هو شخص والله يراو هرت وحوي ما انت وحبات يرتم صح وحس أن فرير إياب له بعد يرتب صح ما قرأت قرأت قعد أيار هدي وين أيار أقانه ضد بلا ما تشان قرأته قرأت أنا أسمع عنده كهيو إن المال وعن الدار أنا ليك جاي ما هرتو وحرت أيه ده وهو ده هذا اللي حق جدك قرأت قرأنا إيسا شف يعني إن تاو إن أيار قرأت نكر هدي دولا يرو واسنا قانا أنا أديك وسول لك دم جرب أنا شو سريع وين وقرأت إن أنت أيار تاو هدي إن هدي ما أنت وحكى فايدة روح ما قرأني قرأت ما قرأت قرأت نور الكافة إيدي ميس قرأت ونن ما أنت هنتي حي ما هي قرأت
نن واحد دقة كرنا ما هيدا دنيا قالوا جاي باتي خلتنا كافة أيد ميسا نورال كان كافة أيد ميسا إن أنت يرتم بدون إيسا إن نورال شيء عبيد يو وحوي واحد درب كرد صح ما قالت صح هدي دين هذا يرجع علي عقارك يا رايان سان كاد يجرو كا قال يجرو يوحنا دقيقة ما قريش صح ده تاو خسيرة يا مقرنيسا لكن أنا ويالي معي أنا تيارات بان والله صوتش واحد على واحد مري ما أنا عندي وكم حميني إن أنا طبعا كصومالي حميني ده أنا دو أنا أرجع عليه أنا بحكي فايد ميس أنا هذا ما مقلصا ده كم مقل فرتو وحلا أنت وح وحويا لقى بحكره أنا وحلا هيك كانوا ده قرر ما تكبر هذا إلا إلا أكتر يسمى لبسدو وح كوعد بانقرنا يعني وح كوعد بانقرنا يا إحنا كل واي من لبسدو كبر أنا ندخله بأخره هنا يربي الكولا وملها كلا سو غريقو وما وعنا أظن كوما وعنا هنا يرد ما نبي سازستان كوما وعنا هنا ما أنت شو شو نيك دقة كرا أي ولي بربطه وعنيك أنا يقول قفك عن ربو وأيضا هنا هذا الرواس ربنا أما أنك وين هذا نحن كوي ما دقة كرا نحن يران ماله أنا سأو تعمل بجبو بس هذا الواحد مخوشي ما قرأت لا بد إنه حكى الواي منه إن هذا رو أنت سكدة يسبها عشان عس تد المادير وطلع شد وبين ما أنت أساس وده النورين هانتي ده يوم حد كورديس كب ده بدقيه لسا عارا ده طلع وجود في طلع دوني منه واحد مخوشي عنا إن أنت هيرت إيه مسكين عقان إيه نفط هذا مال ولا ما قرنا إسا إن هذا المستقبل حماه كوريد هذا جاي مستقبل حماه كوريد عادي وأنا يقول عادي إلما هيرك هذا المستقبل حماه كوريد ما قرنا إسا واحد واي ميس أنا حد يدنت على وشك واحد يدنت على وشك ده واحد أنا أريد أن أقول لك ee aad gabadha igu diireyso suushu inaad ii taabo oo ii cadeed anuu kalsooni baan kugu soo aaday is aqooni baan kugu soo aaday darisni baan kugu soo aaday nin deecad uu ahaa aan isla maanta ku kala jaraya ma ahaan kuguma soo aadin marka bal waxa aad diidantaa ii sheeg dhala yaro horta ninku xumeeyay maah sax haajana waxa la yiri hadaanan sida dabariya loo feedin dawa laga ma gaar sax garanaysa sax hadalka siisa fruntiis ila taab baamhiima baamhiima sax deenanta yarta maanta ayadu danumaay sax oo inaan yaro nolosheeda kaafiyo oo la dheelo oo waxa weeye nolosheeda meel gaarsiin karmaay sax aniga waxa ka faa'iido maayo maanta ka heli maayo aniga adiga ma dheelitaan barta biyada rabin suud iyo qof kala dhaq gabadha deen de wariya sax hadu qof wanaag buu soo furaa adeer gabadha nin iga dhaqdaan raba aniga inaan wax ka faa'iido annay ina wax ka faa'iida raabaxa adiga la waxba ma haysidee dhala yar way is ognahay gabadheen uma roorido wax u tali maysid aniga ima roorido ya hadee gabadha masruufkeeda wakaadka ima rinkeeda adar masruufey adar anigu waxna qaanaani adiga masruufkeeda ba wakaadka hay xoogiga inta leeg awla waxa maalanay birin waxa maalan doona maanta waxa maalanaya waxa maalaysa gaachon mayso oo aradi mayso gaachon mayso oo aradi mayso adeer way gaajoonaysa oo way aradaysa ana ogey ya tan arad iyo gaajo iyo waxa way qarib uma rabe ya hadaa ayada gaajoonaysa samira gaajoon laydo gabadhayda hadaa ayada ka arti quruxdii shacniga wanaadkii waxa saa ugu kuriisa ugu qurux maanta wadiidkayga hadaan iyada ka fikir ma waxa ku qurux badnaanaysa wadiidkayga adeer anay ma ka fikirta ayadana ma ka fikin kartid ya mid kale aan ku raadin abarta goob wax meel kaaga raadinayna saaxiibkay baa taa kulay saaka kaaga tagi maaya inanta ida halkaan aan ugu xirwar inaad ima qabato taasiye ya in gabadhkaas uu doonto baana نسيت دكانه وانا، إن هذا رو ضد المادر سفيد نقر ربنا وانا، إن هذا قاضو أو هوس إلى قاضو أو يوسو دوي أو إن هذا رو هذا هيوسو عن ملبس دو. ما قاضن كرر يرو، ما قاضن كرر يرو. هذا وين محن ما. أنا الحين نمد الديدنين، حق يحيلة يحرام من ما. ملبس دو أنا ما فكرنا يا. هذا الحق هاي. ديدن مت هيدا. هذا الحق. روح كلا ديدن روح كلا ديدن تهين وفكرنا يا. سكدة، تعرف كل جلتة. يا هذا الحوك هينن حولنا هينن حيلتنا هينن هذا دبر كوسين كريم ما يانو ورا ده الحوك نواه يا حيلتنا نواه يا ما لبسوا ضوحة أديدن توان قرنا يا
إن هذا لو معانه ووح دارس بس ما ها إن هذا يبقى هذا قبل يصير مايا قبل كله هنو قرطة يو ملبان واحد كورل هذين أنا كنا تغيرتا إني بتجيل هل ك إنا تغيرتا أنا واقف في هني واشيا كيسان وحى أنا قبل وين ربطه ما هو قرابة كرتبة قرابة ماي إن هذا وين ربطه وين ربطه كولي أنا قلنا واحد ربه تصور ما يستنوا لنا يو هذا قرابة كرتبة لا قيامة إن هذا ليزو ده معناها ما أنت نين تقرب دافو وحيد عن يدرس ميسو أم وحي أنه شو هذا في نيران تين دتك سمايان نين سمي كريمينين أو صدق أو ضيانا وتن كده نمد لك بندلا ما قرط إن هذا يرو قبل دسي شرف لك عصو طنطي إن هذا يرو إسي لا لا يرو لا بد أعرف منه ما قوين كرتدي يا قبل دان إيدا غير رأسا ما راح أقفل تلاقي وحد يقدر تجي سا عصو طنطي أنا هيو هقول كوي مدة حنك قدر تجا لا لا يرو أديك صاحبك يا وحشمة يا حرمة إيجا مودن أنا تيارتي كم سين كري كم سين كري أنا تيارتي ما يعني ما أنت تان تان عنوف تعرف دي بولا حتى نكرا حتى نكرا الله هذا أرضي دي ما الله هيدا واحد دي تنتهي الله يلا تقولوا ليه هذا أصل هذا نقول له يا حبكي اللي ميسي ده بخاصة وأنا نوح باه هاي السنة ساس بعد معنا حد دي تنتهى ما هي سيدا سيدا هولا قرنا إسا عنوف تعرف دي بولا كمان يرت هينا وحوي أيضا رطف ما قرنا إسا خرا وقاعدن دي عندنا قاعدة طو لا تكتدوني مين إنادر إن هذا الجبل نين عوري يمي هي نين شرف كصدون تبان هاي إن هذا الجبل هذا بساسا كعجت كعام حاد إنها عن هذا الكعجت يشبه قوان كوجودن بي قوان كي وجودن بي كوشين ما قرر اللي هذا البدن هان بروحن كريماي ما قرر إذا إن أنا تغيرت أنا وعنو جرا عرضن أوها دي ما أنت أدوكته إن أنا تغيرت وعجنت أنا كصور رفاضي وسو كوريي وين ما قرر إذا دي مستقبل كذا أنا كفكر أن هدي مال ونعكسن جيو أن هرمر جارسيا أنا وحوي أنا دي واجب سعروي ما قرر إذا مارك إن أنتي إن أدارو إلى هاي بيج كلا كفرة وثري إذا تو كلا خير غبته ما قرر إذا هبرع جرباي وح وح نسكر الماء يرك غريب تلاك لايسيسين تلاك لايسيسين إن إني خاصو طن هاي شو أبتدى هلا على كل حال أنا جاوبتي ذلك أول. جاوبتي ذلك. ها. وينو إن شاء الله مر كلا بل. إن شاء الله. السلام عليكم. را. را مفتيد هالنو. يا. مفتيد هالنو. مفتوى ودنا. ما ترى. حتى وأنا يسوي ما. هنا. ها. ما قال إذا حتى. يا. شو جد براز. يوم. مقر. را نحكي شنو؟ نحكي من كل شيء ذا. ها. التيار ايه وش بوسي بوسي اللي هو معركته انا سفع عملي كسيار را مكان قدورة انا نيكيا عاية امني كيني صبرنا وخاق هذا صبر مين قاد اي بوسي شغل بوسي را وولي بسررت مركان سهران داي سفع عملي وين انيكا صامو سيأجري حسن عرضو وقرو وصعب Yeah. Wow. Right, man.